اتنا ہی طاقتور ہاں تے اتے آ کے بہ جائے نا میں اتے جا کے بہ جانا میں دیکھا گا صوبہ کیویں نہیں چلتا وہ سر سر نہیں چلنا انڈر ٹریننگ جڑے نے میں سر ہوں میں ذمہ دار نہیں اپنی زبان دا سر انہاں نے مجبور کیتا ہے سر انہاں کولوں نہیں جے چلنا صوبہ اے انڈر ٹریننگ نے اپنی زبان نوں من بیٹھے نے جدو اپوزیشن کہندی سی ادو اے نعرا آندا سی کہ اپوزیشن جیڑی اندا تے کم ہی تنقید کرنا ہے او پھر اتحادیاں نے بھی کیا ایم کیو ایم نے بھی کیا کہ نالائق نے نااہل نے انڈر ٹریننگ نے پھر جناب سپیکر کاف لیگ نے نہیں کیا ہم نے یہ نہیں کہا تسی نہیں کیا ہم نے نہیں کہا سر میں وہ بھی وضاحت کرنا تسی نہیں کیا بالکل نہیں کہا مونس سلائی نے بھی نہیں کیا نہیں کیا چوری شجاعت نے بھی نہیں کیا کامل علی آغا نے کیا کامل علی آغا نے ایک ٹاک شو دے وچ بیٹھ کے کیا کامل علی آغا صاحب کو میں نے خود بنا کیا تھا کوئی ایسی بات نہیں کر سر اور سن لو سر میں تمہیں پہلے کہا کہ میں تے اپنی زبان بڑی کنٹرول وچ رکھ کے میں چاہندا سا کہ ایشو جیڑا ہے پنجاب دے اندر آواز جانی چاہیے کہ اپوزیشن اور حکومت جیڑی ہے وہ سنجیدہ سر جوڑ کے بیٹھے نے اور وہ اس مسئلے نو حل کرنا چاہندے نے لیکن جناب جدو ادو وہی نان سیریس ایٹیٹیوڈ سامنے آیا تے ادو جناب مینوں مجبوراً یہ گلاں کرنیا پئیاں میں ہن وی نہیں کرنا چاہندا جناب میں کامل علی آغا دا کیا ساریاں تے کر لئی نے ہن کیڑی نہیں سر میں سر اج سن تے لو اور سر پھر اسی جدو چودھری مونس الائی صاحب نے گل کیتی یا جو جہانگیر ترین صاحب نے مونس الائی دے بارے گل کیتی جناب سپیکر اس تو بعد کوئی گنجائش نہیں سی رہ جاندی طارق بشیر چیما صاحب نے نہیں کیتی جناب پھر جناب اسی تہاڈی وی من لئی بھی تسی وی اتحادی ہو نا کوئی فرق نہیں پوندا چوری پرویز الائی وزیر اعلی بن جاوے تے میں سپیکر بیٹھا ہوگا کیڑا فرق پوندا ہے حکومت تو پھر بھی چلنی ہے آٹے دا بران پھر بھی نکل جانا ہے